قومي اسيمبلي ۾ مخالف ڌر اڳواڻ سيد خورشيد شاهه چيو آهي ته ڊان ليڪس رپورٽ ۾ ننڍن سرڪاري ملازمن کي قرباني جو ٻڪرو بڻايو ويندو، اصل ذميوارن کي ڪجهه به نه ٿيندو. اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهائيندي سيد خورشيد شاهه چيو ته ڊان ليڪس رپورٽ بابت سڀني کي خبر آهي ته رپورٽ ۾ ڪا وڏي شيء سامهون نه ايندي. ڊان ليڪس ۾ جو رپورٽ آ رهي هي سب ڪو پهلي هي پتا پڙا. هن چيو ته رپورٽ ۾ سڀني کي ڇڏي ننڍن سرڪاري ملازمن کي ئي گهيليو ويندو، رپورٽ ليڪ جي اصل ذميوارن کي ڪجهه به نه ٿيندو. سندس چوڻ هو ته رياست کي روڊن تي گهلي دشمن کي ڄاڻ ڏئي ان جي مدد ڪئي وئي. رياست ڪو اس طريقي سي روڊون پي گهسيٽا گيا، دنيا ۾ گهسيٽا گيا، دشمن ڪو مدد the گئي. مخالف ڌر اڳواڻ چيو ته ڊان ليڪس رپورٽ ۾ ڪنهن ننڍي سرڪاري ملازم کي قربانيء جو ٻڪرو بڻايو ويندو. سندس چوڻ هو ته ملڪ ۾ گورننس نالي ڪا به شيء ناهي، اسلام آباد ۾ امن امان بابت چوڌري نثار جي دعويٰ وائکي ٿي وئي آهي. سيون بلين اور حالت يه هي ڪه ڪل ڪينيڊين جو هي وو جو سينيٽر هي اس ڪا پرس ڇينا گيا هي. مخالف ڌر اڳواڻ چيو ته اسلام آباد ۾ سيڪيورٽي لاء 7 ارب رپيا خرچ ڪيا ويا پر گاديء واري شهر ۾ سفارتڪار به محفوظ ناهن. جو هي وو جو سينيٽر هي اس ڪا پرس ڇينا گيا هي اس ڪا ايف I R درج نهين هوا ٿا لاسٽ جا ڪر ايف I R درج هوا اور ايسي تو هزارون واقعات هين يه تو ڪينيڊين سينيٽر ٿي ايمبيسي بيچ مين آ گئي سب هو گيا ان ڪي ساٿ ميري تو همدردي هي ڪينيڊين سينيٽر ڪي ساٿ خاتون ڪي ساٿ ڪي وو پاڪستان آتي هي اور يه ميسيج ڪتني بري the رهي اور ڦر ڀي ڪهتي هين گورننس هي ڦر ڀي ڪهتي هين هم هماري جيسي گورننس ڪس ڪي نهين هي. هن چيو ته عمران خان هڪ سمجهدار سياستدان آهي، مخالف ڌر کي گو نواز گو تحريڪ ۾ ورهائڻ نه ڏنو ويندو. مخالف ڌر اڳواڻ خورشيد شاهه چيو ته حڪمرانن جي پاليسي هاري دشمن آهي، گذريل ڏينهن به هارين تي لٺبازي ڪئي وئي جنهن جي هو مذمت ڪن ٿا.